السلام عليكم guys، ان شاء الله تكونوا ملاح وانتم تشوفوا فيديو اليوم. اليوم رجعت لكم كالعادة بفيديو جديد. اليوم مانيش ندير فيديوهات هاد الفترة parce que انا في الاختبارات والامتحانات، هكا انا مع القراية تماتيك مانيش ندير لكم. حندير لكم برك القراية. اليوم كمراجعه على الرياضيات التي تخص السنة الخامسة ابتدائي، امتحان الفصل الثالث للسنة الخامسة ابتدائي في مادة الرياضيات. قبل ما نبداو، like واشتراك فضلا وليس أمرا باش تشجعوني. وهيا نبداو، let's go. السند يقول: نظمت مدرستكم مسابقة في الرياضيات وحل بعض التمارين، والفائز سيحصل على جوائز قيمة تساعده في الدراسة، فأمرتك معلمتك بالمشاركة لأنك تستطيع الفوز. المطلب الأول: أنجز عملية ضرب تالية وفك كل نتيجة من كل عملية. هنايا هاد الأعداد بالفاصلة حنضربوهم، والنتيجة اللي نلقاوها تكتب هنا ونعاودو نكتبوها هنا، حنحطوها هنا ونفككوها. هيا نبداو. قالك هنايا 21.56 في 2.55، 5 ضرب 6 تساوي 30، نكتب الصفر ونحتفظ بالثلاثة. 3 في 5 في 5 قصدي عفوا تساوي 25، و3 28، نكتب 8، نكتب 8 ونحتفظ بالاثنان. 1 في 5 يساوي، 1 في 5 يساوي 5، والاثنان والاحتفاظ بالاثنان تساوي 7. 2 ضرب 5 تساوي 10، نكتب 10، نضيف النقطة هنا. 5 ضرب 6 تساوي 30، نكتب الصفر كالعادة درنا من الأول ونحتفظ بالثلاثة. ومن بعد تيك 5 ضرب 5 25، ولوكا 28، 8، نزيد الاثنان هنايا 28، 2، استغفر، 1 في 5. وهنايا شوفوا كما تشوفوا 1 في 5 يساوي 5، وهذيك الاحتفاظ 7، والاثنان تساوي 10. نزيدو نقطة، 2 في 6 تساوي 12، نحتفظو بالواحد، و 2 في 5 تساوي 10، والواحد 11، نحتفظو بالوسمو. 2 في 1 يساوي 2، والواحد 3. 2 في 2 تساوي 4. دوكا نجمعو، دوكا نجمعو. 0، هادو أصفار تساوي 0، و8 أصفار 8، 7 زائد 2 تساوي 9، 9 زائد 8 يساوي 17، اكتب 7، احتفظ بالواحد. 9 هكا، 9 جاتنا، وثلاث 3، وهدية 5. النتيجة تاعنا هي 539,780. نكتبوها دوكاتيك منا. دوك نحل لكم هذوما ونعاود نرجع لكم ونفهمكم كيف حليتهم. وما نساوش هنايا باش نديرو الفاصلة، parce que كاين فاصلة ماشي عملية ضرب normal. نحسبو الفاصلات، 1 2، بعد نروحو لتحتها نحسبو 1 2، يعني الفاصلة تجي قدام ال8. دوكاتك بعد ما كملنا حلينا هاد العمليات اللي راكم تشوفوا فيهم كيف درنا، انا شرحت لكم هنايا في الطريقة الاولى وعبينا دوك هادي 1 2 3، نحطوهم هنايا ونفككوهم. دوك نفككهم ونرجع لكم ونشرح لكم. هنايا بعد ما اني فككت واسمو الارقام، شوفوا كيف هدرنا هنايا شحال كاين، 1 2 3 4، يعني هدية أي 5397. 5 في 1000 زائد 3 في 100 زائد 9 في 10 زائد 7 في 1، ودوك هادوما اللي مع الفاصلة، زائد 8 فاصل في 0.1 زائد، وهنايا الصفر هذا. صفر في 0.01، كل ما نديرو نزيدو الصفر منا. وهذه شكون عطاونا زوج هما درناها شكون فرق نحيناها كيما درنا ب10,000 درنا كلش. نقلبوا الورقة نكملوا. وبعد انتهاء العمليات وإتمامك المهمة بالنجاح، التمرين الثاني كان للرسم والأشكال الهندسية. المطلب 2 يقول ارسم مستقيم AB طوله 4 سنتيمتر ودائرة نصف قطرها 1 سنتيمتر مركزها A. دوك guys للأسف تكسر لي المدوات، ما قدرتش نرسم الدائرة، ولاتنا عليه نقطة ولوكاز ونص نقطة الحزن. المطلب الثالث يقول لك بمناسبة قدوم شهر رمضان لاحظ الجدول المقابل الذي يحدد ثمن صحون رمضان التي اشتراها النساء، ثم أجب عن الأسئلة. عندكم هنا النساء، نوع الغاز وثمن الغاز الواحد وترقيمه، الكمية من الغاز من 1 إلى 2 3 4، مجموع ثمن الغرض. هاي النساء هما ياسمين، رغد، سعاد وهند. نوع الغاز وتمتع أو الكاس، عندنا كأس 200 دينار رقمه 1، صحن للشوربة 15,000 رقمه 2، إبريق شاي 1000 دينار رقمه 3، صينية 550 دينار رقمه 4. هاي شوفوا كمية. عندك ياسمين، عندك كيسان تاع 20,000 شات 3، عندك الشوربة تاع 15,000 شرات منهم 8، إبريق الشاي ياسمين هاي شات 1، والصينية شات 2. نوع الرغد، كيسان شات 6، صحن الشوربة شات 10، إبريق الشاي شات 1، وصينية شات 1. سعاد، كأس شات 10 15 عفوا، صحن الشوربة شرات 20، إبريق الشاي شات 2، وصينية شات 3. دوكا هند كيسان شات 8، صحن الشوربة شات 5، وإبريق الشاي شات 1، وصينية شات 2. وهنا مجموع ثمن الغاز، ياسمين عندها واسمه كيسان 600، أو صحن شوربة 1200 دينار، وإبريق شاي 1000 دينار، وصينية 1100 دينار. هنايا راكد خلونا هذه فرقة، هذه 1500 دينار صحن الشوربة، إبريق الشاي أي فارقة، والصينية 550 دينار. نروح لسعاد، الكؤوس شات 3000 دينار، صحن الشوربة ما كتبوناش، إبريق الشاي شات قيس 2000 دينار. ورابعة خلوها لنا فرقة، ودي غلطة وفيها اثنين خلوها لنا فرقة. هند هذه 750 صحن شوربة، هذه فرقة، هذه 1100. دوك نقراو الأسئلة. في ورقة مزدوجة احسب مجموع الأغراض التي مربعها فارغ، ثم اكتب النتيجة في المربع. هادوما اللي خلاونا فارغين، دوك نحسبو النتيجة تاعهم شحال ونكتبو. هنا كيما راكم تشوفوا هادوما اليوم بالزرق رانا كملنا عمرناهم. صحن كؤوس رغد شات قيس 1200 دينار، و إبريق الشاي اشترت 1 1000 دينار. نروح لسعاد، سعاد هدية كيف كيف، صحن شوربة اشترت 3000 دينار، والصينية شات قيس 1650 دينار. نروح الهند، راني نقرا كل اللي حليناهم. هند شات واسمو الكؤوس قيس 1600 دينار، وشات واحد ابريق شاي تسمى 100 دينار. هم العمليات اللي درناهم خليكم تشوفهم ابسط العمليات واني دايرتهم باش جبت. كنروحو للجزء الثاني parce que كاين جزء اجزاء. شوف قالك اكمال المطلب 3. 2 لديك عمود مقابل الجدول الذي لديه معلومات وثمن الأغراض، ونلاحظ داخل هذا العمود ثمن كل مشتريات ياسمين، وباقي المربعات مكتوب فيها أسماء النساء، وهناك فراغ ثم مكتوب دينار. في ورقة مزدوجة احسب ثمن جميع الأغراض التي اشترتها النساء واملأ المربعات. دوك نحسب ونرجع لكم. guys انا عمرناهم كما تشوفوا. هذه ياسمين خلينا دي، وهاي المسودة تاعنا كما تشوفوا. ان شاء الله يعجبكم الفيديو، ما تنسوش like واشتراك، وباقي النموذج حتشوفوه في ال part 2، حندير الجزء الثاني. bye، نحبكم، نتلاقاو في الجزء الثاني.